حڪمرانو! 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 سڌري وڃو! سڌري وڃو! سڌري وڃو! نه ته ڊڄو ان ڏينهن کان، جنهن ڏينهن مان اشارو ڪندم، اڳيان مان هوندم، پويون ڪروڙين سنڌي هوندا، هنن کي ڀڄڻ جي لاء هيلي ڪاپٽر مليا ها، توهان کي لڪڻ جي لاء جاء به نه ملندي. انشاء الله توهان سان رپئي رپئي جو حساب برابر ڪندس. نعري تڪبير قائد تيرا ايڪ اشارا قائد تيرا ايڪ اشارا. جيڪا حڪمرانن جو پيڇو ڪندا ۽ انهن کان حساب وٺندا اهي جواب ڏين، جيڪا ڀاڙ جا تر آهن اهي اصل نه ڳالهائن مان کان. نعري تڪبير نعري تڪبير قائد هماري قدم بڙهو قائد هماري قدم بڙهو قائد تيرا ايڪ اشارا. قائد اشارا ڪوا قائد اشارا ڪوا قائد تيرا ايڪ اشارا حاضر حاضر لهو همارا قائد تيرا ايڪ اشارا قائد اشارا ڪوا. حڪمرانو! مان قانون هٿ ۾ کڻڻ نٿو چاهيان. مان امن ٽوڙڻ نه ٿو چاهيان، مان ماورائي آئين ۽ قانون ڪوئي قدم کڻڻ نه ٿو چاهيان، ٻڌو عوام جي مرضي جي مطابق فيصلا ڪيو، عوام جي مرضي جي مطابق حڪمران ڏيو، عوام جي مرضي جي مطابق عوام کي اقتدار ڏيو، جيڪڏهن نه ته پوء اسان آخري قدم کڻڻ تي مجبور هونداسين، ان جا ذميدار توهان هوندؤ اسان نه هونداسين. ٺيڪ آ سائين ٺيڪ آ اهو مطالبو ٺيڪ آ توهان تيار آهيو توهان تيار آهيو انهن کي ڳچيء کان جهلڻ جي لاء تيار آهيو جيلن ۾ وڃڻ جي لاء تيار آهيو دين ۽ ڌرتيء جي لاء قرباني ڏيڻ جي لاء تيار آهيو هيء ڪوڪ تکي تير کان خنجر کان تکي آ. هيء ڪوڪ تکي تير کان خنجر کان تکي آ. هيء ڦوڪ ٿڌي هير کان اوٿر کان تکي آ. وه منجهه مقامن ۾ ستي پئي ته مگر جي هيء قوم اٿي پئي ته پوء محشر کان تکي آ. سائين سدائين ڪرين مٿي سنڌ سڪار دوست مٺا دلدار عالم سڀ آباد ڪرين توهان دوستن جي وڏي مهرباني زندگي باقي ملاقات باقي وما علينا الا البلاغ.